يا ناس الخير، رانا في لي ماغازان ارديس ولا ليبر مارشي ارديس، رانا جايين ان شاء الله كوزينه ارديس ونخدموا مع لي كليون تاعهم. دوك كاش ما نسرقوا اي كليون ولا ان كليون وسيو كيفاش نديروا معاه اون ريسيت اللي يحبها هو. حنا رانا هنا باش نيكزيكوتيو لي فو نتاع لي كليون نتاع ليبر مارشي ارديس. ان شاء الله نلقاو واحد ولا وحده، ليسونسيال اللي لقيناه نخدموا معاه واش راهو حاب يدير، ونروحوا نخربوا فيه شويه ونشوفوا لي زيدي اللي عنده هنايا. بالك حنا نكونوا خير منه، بالك هما يكونوا خير منا، مي معليش حنا نسيو ما رانا خاسرين والو. رانا نحوسوا، لحقنا لي برودوي فري، رانا نحوسوا كاش ما نلقى. حوس معايا كاميرامان، حوس معايا، حوس معايا كاش ما تلقى، حوس كاش ما لقيت. ما كاش راه مازال. مساء الخير مدام. خير. واش راكي؟ صافا؟ حنا كوزينة ارديس. هاكي تفضلي الميكرو. ميرسي. انا شيف امين. الله يبارك. ورانا نحوسوا على كاش وحده ولا كاش واحد اللي راهو حاب يدير اون روسيت. داكو. ويقسمها معنا نخدموها احنا، حنا نخلصوا ماشي انت اللي تخلصي. داكو. ماشي مشكل، انت تعلمي معنا برك لا روسيت. داكو. قابله؟ راني قابله وي. اعطيني اسمك. نوال. الله يبارك. يسلمك. زوجة؟ ايه الله يبارك. واش راكي حابة ديري عشا اليوم؟ أنا حبيت ندير البولي. باهي. و بور كيل أوكازيون؟ كاينين أوكازيون سبيسيال ولا هكذا؟ نو. الله يبارك. أنا عندي أون بتيت إيدي نبروبوزيها لك. وي. ولا ساعدتك ساعدتك ولا ما ساعدتك نشوفوا حاجة. داكوغ وي. وعلاش ما ديري لهمش أني ما نسيت فولي؟ أني ما نسيت فولي بلا كخام. وي. إلا موطار. جادور سا بلوس. تيام؟ وي. تمشي معنا؟ وي وي. اي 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 دونك بون نخيرو ان بلون بولي. داكوغ. ان بوب شباب هذا بون بلون بولي لازم توجور يكون جاي بروحو ما يكونش ضعيف. داكوغ. فوالا لا روسيت فيها بلون بولي، فيها لونيون، فيها لا كريم فريش، فيها لا موطارد. داكوغ. فوالا اي ان فون بوغ بوغ ليي لو تو. داكوغ. دونك نزيدو نروحو ليها لا ليغوبري، نزيدو نشرو شويه لي زونيون. داكوغ. اي On aura besoin la recette de deux oignons. Voilà. C'est pour combien de personnes la recette? C'est pour 3 à 4 personnes. D'accord. Voilà. Et tu peux accompagner ça blé pâte, tu peux accompagner ça avec du riz. D'accord. Donc les féculents, ils sont très très appropriés mais, avec voilà. cette recette. Là. Voilà, avec cette recette. وهنا نروحو نشرو. شوفي كاين منايا اون فا ايسيي دو غامني لا كريم فريش. داكوغ. ولا موطارد وندخلو لكوزينتنا. دوك ندوزو نخلصو لا فلاكاس وشرينا لي زانغريديون. و حبيت نسقسيك عندك كارت فيداليتي تاع ارديس؟ لا ما عنديش. مليح لازم ديريها تساعدك بزاف. تساعدك بزاف حنا نمشيو بها. واش راك خويا؟ لاباس. راك تبان بزاف هاد الايامات خويا. ربي يحفظك تعيش. سير لا كارت فيداليتي. مدام. واش سير لا كارت فيداليتي؟ لا كارت فيداليتي فيها الترك دي فون. شاك 500 دينار عندك 500. هكذا مدام. بلو تا كي تلايمو لك لي فون يكون عندك سوا تاكتيفيهم كوم دي زاشا ولا تكونفرتيهم كوم دي سوبر كارت. داكوغ سي انتيريسون. الله يبارك. حسيتك شغل عطيتها شغل راك حافظها خويا يعطيك الصحة الله يعاونك خو تعيش صحة خويا صحة بون نحي هاد لا بيليكول الأولانية تاع لو غرا لا غريس فوالا يفو توجور ديغريسي داكوغ فوالا هادي تعرفي واش كانوا يديروا بها بكري لا ما على بالكش بكري العجايز تاوعنا كانوا يحكموها العجايز تاوعنا كانوا يحكموا هاد لو غرا هذايا تاع لو بولي ويمدوه للبنات الصغار يقولوا لهم هاكم حكوا به يديكم باش تخرج الماكله تاعكم بنينه كي تكبروا فوالا سا سي اون فيريتي توجور يدك هكذا باش توجور هاد لا ترونش هادي ما تقيسلكش توجور عندك لوس داكوغ كي في اون ان اوبستاكل للبولي جو سي كلي شاف ايزون اون فاسون ديكوبي فوالا انا نديكوبي لك بالعقل باش تعرفي باش تشوفي مليح لو جيست كي امبورتون سي لو جيست فوالا
Voilà. On met quelques grammes de matière grasse. Et là, c'est mieux haché ou la hagda? Hagda khair. Et là, on met notre viande taana ou le poulet taana. Donc un peu de beurre, le poulet et. Ça n'a rien de manger. D'accord. Et là, on commence à saler. Donc, je ne sale pas au départ. D'accord. C'est quand elle commence à faire la croûte, ma viande, d'accord, que je sale juste un petit peu. Voilà. Et maintenant, on rajoute la moutarde. Voilà. 2 cuillères à peu près. 2 cuillères à peu près. Et là, on écrème. Toute la bouteille? Non, pas toute la bouteille, mais la moitié. Ça, c'est 24 centilitres. D'accord. On travaille avec 15 centilitres. D'accord. Voilà. Et là, vous voyez comment elle commence à changer de couleur. D'accord. Et regardez l'onctuosité de la sauce. Et là, on diminue le feu. Donc on met à feu fort au début et après... Après on réduit pour que même la crème elle doit pas sécher, c'est-à-dire elle doit rester onctueuse. Et ça prend du temps comme le réhachouya là. Mais elle m'a l'air qu'elle est là. T'as vu les caméramans, t'es là. Ils ont faim je crois. Eh oui, c'est les alias du métier, trop difficile. Et là on commence à débarrasser le temps que... Ça prend un petit peu. D'accord. Et on va commencer à servir. Rana, n'aoudou loulou likoum, ghir met bouzi aussi. Voilà, donc chauffer le plat taak, li khdem leh kif kif. Voilà, voilà son onctuosité, chauffer yani la sauce comment elle est. Mm-hmm. Ça a l'air très bon en tout cas. Voilà, ça a l'air appétissant. Oui, oui, oui. Voilà. C'est vrai. Donc, Ntia, D'accord. On va vous dresser l'assiette. D'accord. Et on va vous laisser déguster. D'accord. Ça nous fera plaisir de donner votre avis. D'accord. C'est-à-dire le partage de ce plat. D'accord. Donc vous allez vous noter vous-même aussi. D'accord. Donc, c'est vous qui avez fait tout le travail. Non, c'est un travail à deux. Donc, tadli, d'accord. On va faire la dégustation. Entre-temps. Attends, je voilà, bien sûr. Très sacrifié. Bismillah. En même temps, je vais vous poser une question. Si vous aurez la bonne réponse, d'accord, vous aurez le cadeau. D'accord. Si vous n'avez pas la bonne réponse, d'accord, vous aurez le cadeau aussi. D'accord. Voilà. Donc, dans les deux cas. Dans les deux cas, vous aurez le cadeau. Parce que, à mon avis, on s'habille un souffle la réponse. Voilà. Donc, la question c'est avec quelle viande on a fait le plat avec du poulet. Voilà, psahtek le cadeau, vous pouvez déguster. Et moi, je vais vous mettre le cadeau Théac. Il a été offert par l'hypermarché Ardis. Merci. Voilà, un multifonction. Mais il est stagné, le pétra. Voilà, psahtek. Maintenant, le. Délicieux. Ah bon? Merci. Très gentil, بصحتك. يا ناس الخير. ولا حبيتوا تجوزوا معنا اروحوا الارديس كاش ما نخطفوكم تجوا ديروا معنا ان بلا. À toute la famille Ziwi. Grand coucou Usendi Nazel, l'équipe technique, سامحونا بزاف بزاف شديناكم. ان شاء الله كنا خفاف عليكم. الحاج ادعي لنا بالخير. خاوتنا لنا اللي راهم في ارديس. ميل ميرسي. سلام على خير.